مشايخ الزويعي. السلام عليكم. محفوظ اكثر مني. اهلا وسهلا بكم، اهلا وسهلا. ان شاء الله باكر ولدنا ينورون ان شاء الله. والله ان شاء الله، ان شاء الله، بس احنا بهاي الشباب ما نتمنى الفوز. لا، مو ما نتمنى، يعني صراحة الشباب ذول ما يفيدون. ارجع عدنان درجال، ارجع حسين سعيد، ارجع احمد راضي، ذولا ارجعهم، ذولا الزلم الخشنه. شنو جايبين لي اطفال ما يعرفون؟ يعني صراحة انا ما اريد اسيب، يعني صراحة ذولا. يعني علاء عبد الزهرة ما تفيدك؟ يا اخي علاء وين علاء؟ يونس محمود. يونس، اي صح، يونس احنا نسميه. يعني يونس محمود احنا نسميه كاس اسيا. انا حاجيك، انا اخوي، احنا نسميه يونس الهارف الذيب. عفوا. يعني احنا يونس، لا، يونس اول. يعني ما ناكرين. لا، مزين ومرتب، لا. هم الشباب كلهم ما نكر. لا، مثل هسه علاء عبد الزهرة ومثنى، ذولا احنا يعني وين الاصالة العراقية؟ احنا يعني شباب بالشعر يا اخي، شباب هاي. بعدين انت المدرب جايبين مدرب اجنبي. يا أخي. طب له 11 لاعب، شنو 11 لاعب؟ يا اخي هي موضة عندنا احنا. شنو موضة؟ كم يعني كل الشباب. اخي شنو، عوف الشعر، الساعة حاجك على المدرب، انت لا تقلب، روح مع الوالد. طب له 11 لاعب يا اخي، قلهم 11 لاعب، قلهم 11 لاعب، طب له 12، طب له 14. ابو جاسم، ابو جاسم. يا اخي. يا اخي ما يصير، ما يصير. والله جاي نحرق ابو جاسم يا اخي، والله يا صراحة حرقان قلب. طب له 15 لاعب، طب له 14، جولشي انا اخلي بالجول جولشي، مو جولشي واحد. انت مو عمي عمي، هسه احنا حديقة هل مخلي اربع حراس، اربع حراس بحديقه. حديقة كبيرة بس هاي ساحة. خمس طوبات، خمس طوبات. ترى اليابان الغولة، اليابان غولة باكر. يا اخي فريق. اقول لك. الباصات هاي شورتاتهم ما نريدها، الباصات ما نريد، نريد سراويل، عوائل تتنوع. وينك هيك حكي؟ لا، نريد سراويل، احنا جايين من احنا جايين، احنا عارفين. وينك؟ انت مستطرد تقول اريد عمو بابا. عمو بابا مدرب. يعني عمو بابا هو كان يلبس الشباب كلها. لا لا لا، عمو بابا قال لبسان اعراض، لبسان. قالوا ميت، كذب، ما ميت، كذب، ما ميت، عدل. طلعوه بالإعلام. لا لا، عدل عدل عدل. ملعب الشعب يا لا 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 لا. ملعب الشعب باني طابوقات يقولوا لك حتى تحكي الصديق. الشيخ، لا طلع. عمي عم بعد الشباب، بعد الشباب، عمو بابا عدنان درجال رجع شو ملعب على عدنان الخيمة. درجال غير جاي يدرب قطر. يا اخي عوف قطر، نعطيه فلوس، شنو قطر يا اخي؟ نعطيه يلعب لنا هاي اراضي الشيش. وين راح عمو بابا؟ وين راح؟ هسه تقولوا لي ميت، عمو بابا يموت، تحكي صديق كذي. اخوي هسه احنا ما نطول عليك، باكر طب لنا جول شيء ثلاثة على مو يسدون شو اسمه، ماكو ننزل بسلاحنا ونعلى الوالدين يجب على المنتخب. مو وضعية والله مو. شنو مو وضعية؟ من جانبكم انتم لكم دينارين. يعني اللعبة لو عندك بالعراق تقدر مثلا انت تقول انكض اسلحتك وانتم وشيوخ عشائر تودون شبابكم. قطر ما نقدر نروح له، خلها بطوله. نودينا قوامه. على بحر كنا نروح. نقامه. قام ترى ما يشرح، هو فايز شكو يريد جاينا، واستراليين ترى كيكيه، استراليا ما تقدر، ما تقدر نلعب لهم سمر. احنا بس انا قلت لك السراويل، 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 فشل عيب، عوائل جاي تتنوع، عوائل نريد بجايم يلبسون. اي بجي يا اخي، مثل ما تصنع الباص اصنع لك بجامه، ما يصير هيك، مثل ما تصنع الباص اصنع له بجامه، ما يصير هيك. يا اخي يعني ناس عشاير، احنا يعني انت ناس عشاير. انا يعني ايران دولة اسلامية وهم جايين. لا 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 لا. اي لا لا، بالسياسة. لا، دولة اسلامية يا اخي، هم جايين يلبسون. احنا دولة اسلامية، دولة اسلامية شيعه. ما فهم من قصدك، بعد ابو السعودية الدعيع من لابس له سروال ما حد حكى عليه، بس احنا من نلبس سراويل تحجون. يا اخي هم تقاليدهم ذولا، بس احنا ما عندنا تقاليد. عم احنا اسلام، شنو تقاليدنا؟ رحم على والديه، شنو تقاليد؟ سواه 15 ب 15 اللواعيب. سوى 9 سوى 3 ب 3، يعني 45 دقيقة. العراقيين هذا. احنا ترى نرجع على الصبر، ما نريد. انتم الشباب محمود نريده. انتم تمولستوا الشباب صراحة. يعني انتم باتكم قبل قد تلعبون انتم. استاذ من رخصنا. احنا على هوانا، يعني احنا كانت عندنا قاعة كبيرة نلعب بها 15 16. استاذي استاذي، لا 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 لا، ما رخصتك، ما رخصتك. احنا نطالب خليهم قريتنا ياخذون اللواء، ليش قريتنا والله بها اللواء. يوسف حسن كريم الحسن دول كلهم خوش محسن قادر المحسن هم. ودوهم انتم للاتحاد وخلي يشوفوا. انا اروح ادلل بلوائبي، يريد يجيني انا ما اروح له. ويلبسون قنادر من هذا القطار. تدري اذا شاف ما اريد وكيلاتهم. اذا شاف ما يوصل. يعني انت عندك رزاق فرحان لاعب المنتخب، هو عرض، هو عرض روحه. يعني انت مو اقول لك لعبه، بس اقول لك هو عرض. عشيرة الزواعريه. عرض لعيبكم. عشيرة الظاهر الحكي وياكم بعد عمه. عشيرة الزواعريه احنا. يا مدير البزاز قل له عمامك قاعدين، لا شو لا. ترى منتهين. الرياضية ان شاء الله، ان شاء الله احنا. اي بس انت احنا ناشدكم من عن طريقكم انتم الخيرين قاعدين حرام عندي ست جهال. لا. خلي بس تعالونا لا غير مالتنا. خلينا ان شاء الله ازروا المنتخب الوطني ان شاء الله. ان شاء الله ما نازل منا لو الشباب ما يا اخي مثل ما قلت. ان شاء الله تجي قناة الجوعريه. تشوبلس. ان شاء الله. خلي يلعبون بتشوبلس. يا اخي. ليش هاي قناة؟ اخاف قناة تشوبلس. يعني انتم باكر انتم كشيوخ اللي هو بس وياي العراقي يفوز ان شاء الله. ان شاء الله مو اخابرك. مو ترمون ان شاء الله. لا لا. السلاح ترى احنا الرمي احنا ما نرمي عتشون، نرمي مو كان ما كان نرمي عتشون. يا اخي الدولة. استاذ من رخصتك القنادر احنا هاي بوتيناتهم ما نريدها، حتى الى بي فقط يروح الفطر يعني بيها. يا اخي اتحفالهم اليابان ترى اتحفالهم. اتحفالهم ايه اتحفالهم تحفي. ليش البوتينات والله ما يقدرون يقوم ويطيح يقوم وما نلعب الى اكو صبخه الى اكو صبخه الى اكو صبخه باليابان تظن صبخه. شوفوا ترى يتعصب. ان شاء الله ان شاء الله ما يصير. واحنا مشكورين قناة نشكركم جزاكم الله الف الف خير. منصورين بعون الله. ان شاء الله ان شاء الله هذا الوطن ان شاء الله. نعم زملائي في الاستوديو هنا تنتهي مع احد الشيوخ الزويعريه من قضاء الرفاعي مالك الاغلمي الزويعريه.